ننتقل إلى شاعر مبدع، الشاعر فرحان الكلابي، فليتفضل بذكر الصلاة على محمد وآل محمد. أخوتي المعزين خدمة الحسين، السلام عليكم ورحمة الله وبركاته. عظم الله أجورنا وأجوركم بهذا المصاب الجلل، ألا وهو استشهاد أبا الأحرار سيدي ومولاي أبي عبد الله الحسين. كما أشكر القائمين على هذا الحفل الحسيني الشريف، وعلى رأسهم عشيرة البركات عمامنا وخواننا، ومعذرة من خادم الحسين أستاذي فلاح العنبقي وأستاذي يوسف شنان، وشكرا للدعوة الميمونة التي جاءت على لسان حبيبي الشاعر الشاب المهذب سيد زكي الغرابي. شكرا لكم، شكرا لكل القائمين على هذا المحفل. سأبدأ معزيا إمامي صاحب العصر والزمان. أقول له شحط من سيل دمع عليك واشراق ريجي. الله عليكم. شحط من سيل دمع عليك واشراق ريجي، وفت بقايا الروح واشراق دليلي، ولا ضواك البان واشراق ولا كنثار لك بالغاضرية. وكأني بزينب وأبي الفضل العباس يتحاورون ما بينهما. تقول له شهر صار و10 أيام يهدم متني، وسؤلف العباس يهدم. الله عليكم. شهر صار و10 أيام يهدم متني، وسولف العباس يهدم، حمل هضم لوش الكون يهدم، عفى صبر وبقل عفى صبري عفى صبر ونفس لليوم بيه. يقلها مكان بروحي لك كنتي، والمكان بروحك ما أرد أي سوى المكان. الله عليكم، الله عليكم، ما عليكم زود، ما عليكم زود. ما أنا إلا تلميذ هذه الوجوه وهذه الأكابر. الله يعزكم. مكان بروحي لك كنتي، والمكان بروحك ما أرد أي سوى المكان. يا زينب يا زينب حرقت خيمكن، ولا مكان أشد من قطعة جفوفه علي. الله عليكم. زينب تقول له وحق ضلع الذي بكسر هدمنا هد أمنا، وحق ضلع الذي بكسره هدمنا، ترى من صياطهم مولح. الله عليكم، الله عليكم. وحق ضلع الذي بكسره هدمنا، ترى من صياطهم مولح. هدمنا كعبة كعبة وإبرة خلافك هدمنا، سبانة واستباح الغاضري. خادم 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 خادم. وحق ضلع الذي بكسره هدمنا، ترى من صياطهم مولح. هدمنا كعبة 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 وبره خلافك هدمنا، وسبانة واستباح الغاضري. أبو فاضل يقلها أنا الوصيت راس عليك، لا ذو البسد النخل والخيل. أنا الوصيت راس عليك، لا ذو إذا آذوك راس وياك. أنا اللي وصيت راس عليك، لا ذو لبسد النخل والخيل. لا ذو يا زينب مالهم لا أصول، لا ذا وسمايل مو زلم ذولا المية. تقول له أنا المال ذت بحد ويرني، رغم ما طفكم بنار ويرني. أنا المال ذت بحد ويرني، رغم ما طفكم بناره ويرني. اللي يقولون الشمر عتني، اللي يقولون الشمر عتني ويرني، هذول اقلام ماجور الاميه. انتقال الى الطف، وكاني بزينب تقول له تجين وشفن جايب لي لمية مثلك يا علي يحضر. الله عليكم، الله عليكم، الله عليكم، الله عليكم. تجين وجفن جايب للميت، مثلك يا علي يحضر لميت حسين على الثرى مطشر، لميت وذر وعظام دم يابس بدي حسين خادم. تجين وجفن جايب لي لميتين مثلك يا علي يحضر، لميت حسين على الثرى مطشر، لميت وذر وعظام دم يابس بدي حسين على الخيم ينظر يرتل رقي، وعالرمح راسه يرتل. الله يعزكم، الله يعزكم، الله يعزكم، الله يعزك، الله على راسي، على راسي، على راسي. ما عليكم زود. حسين على الخيم حسين على الخيم ينظر يرتل رقي، وعالرمح راسه يرتل عينه ما يرد دمعه، يرتل صور ويام كانت وي رقيه. زينب تقول انا القلب شونا وذرنا، شفت عزنا الحوافر. الله عليكم، الله عليكم. أنا القلب شونا وذرنا، شفت عزنا الحوافر، وذرنا حسين كان خيمة، وذرنا طاح وغارت علينا الأمية. تقول لأخويا الهضم تارس عبينا، مرة دينا ومرة انتون تنزف. الهضم تارس عبينا، مرة دينا ومرة انتون تنزف. مرة دينا صحت وين المناية، مرة دينا قبل لا يفقد حسين الرقية. تقول لك سان الله بعظمته من مشيتاه، ودرب الشام هين من مشيته. كسان الله، كسان الله بعظمته من مشيئته، ودرب الشام هين من مشيتاه. انهضمني، انهضمني الشام دمع من مشيتاه، الفشل وابن الفشل يشتمت بيه. كذب ما بانت الزينب يبوها، ألف هنيالك عليها. كذب ما بانت الزينب يبوها، وألف هنيالك عليها. يبوها لعد الشام يا حيدر، يبوها أميرة أميرة والعبيد الهالمية. ويا راس حسين، يا راس حسين ما تدري بها وين زينب، وش كثر لجلك بها وين. يا راس حسين ما تدري بها وين زينب، وش كثر لجلك بها وين. عظم يابس كأن ونرض بها وين، عليك انرض قلبها الهاشمي. الله عليكم، الله عليكم. أنا في حضرة المبدعين، في حضرة أساتذتي، إذا كان زود عندي هو منكم. يا راس حسين ما تدري بها وين زينب، وش كثر لجلك بها وين. عظم يابس كأن وانرض بها وين، عليك انرض قلبها الهاشمي. أمية زينب تقول أمية والمصاحف مو لحنها، احنا قرآن وجاي نمشي وياهم، وين يعرفونا وين احنا وين هم وين. أمية والمصاحف مو لحنها، وعسى دانت منيت مو لحينها. ليالي السبع عيون مو لحنها، وعبينه ليالي السبع عيون مو لحنها، وعباته وما بقى كل لون بيه. الإنس والجان زينب ناحة بالها بيسرها والضعينة. الإنس والجان زينب ناحة بالها بيسرها والضعينة، ناحة بالها الشمر ما ناح صوته، ناحة بالها يا زينب وين عباسك وخيه. حسين اطفال ودع يم حر امهم، يم عطش امهم. حسين اطفال ودع يم حرمهم، الشمر مو شط لو انه يم حرمهم. حسين اطفال ودع يم حر امهم، الشمر مو شط لو انه يم حرمهم. نذل قام يتبختر يم حرمهم، درب عباس عالشاطر ميه. ويمن لحسين وحي الله يدبجن، محمد صاح من قبره يدبجن. يمن لحسين وحي الله إلى العلويات في يوم 11 من محرم. كأني حسين يمن لحسين وحي الله يدبجن، صوت من الغري لطف يدي ابجن، جدي ابجن عفاكن شفتن وليدي يدبجن على صدر حوافر خيل ومية. ترحت ما عليها احد، تراها زينب زينبي زيها، تراها مشت للشام عين الله، تراها سفير الدم شهيد الغاضرية. وأسألكم الدعاء. شكرا لاستماعكم.